بسم اللہ الرحمن الرحیم، میں ہاں عون محمد، تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو مائی ولیج لائف۔ اڄ ساݙی زمین وتر آئی پئی ہے، اڄ اساں کاشت کریندے پیوں مکئی دا بج، کہ اپݨے جانوراں واسطے گراس دی حالت اچ جیڑھا نا گراس کیتے اساں مکئی دا بج کاشت کریندے پیوں۔ ساݙی زمین بالکل ریڈی ہے، اساں اپݨا ٹریکٹر چلیندے پئے ہیں۔ پہلے ایکوں ہل مریندے پیوں، اوندے بعد ولا ݙیکھسوں اساں کہ ہک کراس پھٹا مریسوں۔ پھٹا مار تے مکئی دا بج سٹیسوں، او وی تہاکوں ݙکھیسوں، ساری صورتحال تہاکوں ݙکھیسوں۔ پہلے ہیکوں اتوں مین پہلا ہل جیڑھا نا وتر زمین کوں ہل مریسوں تاکہ ہنا کھتڑ متڑ تلا ملا پٹیج ونڄے۔ تے ہیندے علاوہ تساں ٹریکٹر ݙیہدے پئے 480، 9 the frame ہے۔ تے بہترین چھکائی کریندا پئے، ݙیہدے پیو تساں بہترین۔ تے ہیندے علاوہ تساں ݙیکھدے پیو اساں جیڑھا نا ہیکوں جیڑھا نا اے امبیں دے وچ جیڑھا امبیں دا باغ ہووے، ہوندے وچ ہک تاں ٹریکٹر جیڑھا نا موڑ اوکھے نکلدے، ٻہوں اوکھا کم ہے باغ دے وچ ہل مارݨ، کراس مارݨ۔ ٻہوں اوکھا کم ہے، جیندی وجہ توں اساں، تساں ݙیہدے پیو اساں پھٹا، ایندے بعد ہل مار تے اساں ولا جیڑھا نا پھٹا مریسوں سائیڈاں ہیاں، کیونکہ زمین وڳڑ ویندی ہے، بعض اوقات ہل لڳدے رہ ویندن، زمین وڳڑ ویندی ہے، جیندی وجہ توں سائیڈاں اچیاں تھی ویندیاں۔ تے سائیڈاں اچے ہووݨ دی وجہ تے، مطلب سائیڈ جیڑھا چورس سائیڈاں ہوندیاں، اے اچیاں تھی ویندیاں، کیونکہ ایکوں پاݨی گھٹ ولا لڳدے۔ جیڑھا مثلاً مکئی رہو، کوریا رہو، وغیرہ وغیرہ، جیڑھا گراس ہی رہو، او سائیڈیں تے پاݨی نہ پڄݨ دی وجہ توں نال گراس جیڑھا نا سک ویندے۔ ایں وجہ توں اساں سائیڈیں توں مٹی تھوڑا تھوڑا چا گھنسوں، پھٹی مار تے۔ تساں اے ݙیہدے پیو، اساں ایکوں سیٹ کریندے پیوں تاکہ زمین کجھ برابر تھی آوے۔ پورا لیول تاں نسے کر سڳدے اساں امبیں دے باغ دے وچ، باقی جیڑھا ہے نا جتنا متوقع تھی سڳدے اساں کوشش کریندے پیوں تاکہ زمین کوں پورا پورا جتھاں جتھاں پاݨی لڳ ونڄے۔ اچھا، تے تساں ݙیہدے پیو اے باغ والی زمین دے وچ اساں ہک تے دیسی بج کاشت کریندے پیوں مکئی دا، ساݙے کنے پیا ہا پچھلے سال دا، تے اوندے بج دی مقدار ہی زیادہ سٹیسوں، تے کیونکہ چھاں ہووݨ دی وجہ توں بج دی مقدار زیادہ سٹیسوں۔ بج سٹ تے اساں اتوں ہل مریسوں، ہل دے پچھوں پٹڑا مریسوں۔ پٹڑا مار تے اساں جیڑھا نا ݙو ہل مار ݙیسوں اتوں اتوں۔ اے تساں ݙیہدے پیو اساں ݙو ہل۔ تساں کوں امید ہے تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ ساݙے چینل کوں سبسکرائب کریسو، فالو کریسو، لائک کریسو۔ خدا حافظ، ملسوں اڳلی ویڈیو دے وچ۔